جمادي الثاني سائين محترم جناب سائين عبدالجبار منگي سائين جي گهر ۾ محبوب جي لک صلوات پڙهي ٿس. اها مجلس ٿي آ جيڪا رب تون پاڻ ملهايون ويٺو آن. لک صلوات ٿي آ، لک صلوات جي صدقي اڄوڪو سائين عبدالجبار منگي سائين جو خير پنهنجي بارگاھ ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. رب محبوب جي صلوات جو واسطو ٿئي عبدالجبار سائين کي، سائين جي ٻچڙن کي، سائين جي شهزادي کي پڙهائي ۾ ڪاميابي ڪامراني عطا فرماء. او مولا هنن تي، سائين وارن جي گهر ٻچن تي جيڪي به مشڪلاتون نظر آ بيماريون مشڪلاتون سڀ دور فرماء. هنن جا قيامت تائين سڄڻ سامهون ڪجان. ۽ انهن جي دشمنن کي نيست و نابود فرماء. عبدالجبار منگي سائين جي روزگارن ۾ ظاهري ۽ غيبي برڪتون گنج گنج عطا فرماء. سائين گلزار علي ڦلپوٽو سائين جي ڀاء جي جيڪا گهر واري اسپتال کڻائي آيا ان کي صحت عطا ڏي، صحت عطا فرما ان جي مشڪلات معاف فرما. او مولا اڄ اسان سڀني جو ٻيڙو تار، اڄ سڀني جا ڏک درد قرض مرض بيماريون تڪليفون اسان سڀني تون دور فرما. رب جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرما. بي اولادن کي اولاد عطا فرما. بي روزگارن کي روزي عطا فرما. محبوب جي ساري امت کي فرقي واريت کان بچاء. او مولا سڄي پاڪستان ۾ سعودي ۾ ايران ۾ عراق ۾ شام ۾ فلسطين ۾ مصر ۾ گهر گهر ۾ لک صلواتون ٿين اها دعا منهنجي قبول فرما. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي محمد النبي الامي وعلي آله وسلم تسليما لا اله الا الله محمد رسول الله نعره حيدري.